السلام عليكم ورحمة الله وبركاته. ألقي الفرنو وبرتمها مجال هذا بوه اللي حسم الله بعد ما مكيس يصير خاتمه أهلا حرونتا قبل كعين. طبعا جو هذا كل شيء من سنة عشرة أن تقول بوه اللي حسي هذا دس كوي قد يرقروبي يعني هيك ده يقوى هاين سدوي توفت بلالن وهو قامل يو مدحوينها اس اس سي خاتمه مدانا عبد القادر احمد وعلي فردية. طبعا بوه اللي عن سنة ربنا كم بقنا لكن سنة كان دماغ كامرك لبعض يعني ما ضايت هاي راح كنت لابسطي هرمر بدن او دول بلد magaalada way kobcaysaa dabcan isbayaalka laga tirsan xaafado cusub ku soo biiray aan horumarna ka waxbarashada caafimaadka biyaha iyo sidoo kale shirkadaha socodka gaadiidka ee dadweynaha ka shaqeeya oo ku soo badalay yara aan haatan magaalada waxa u diyaar garoobaysaa oo ay soo dhaweeyaysaa qabqabada si aad looga dareemayo suucan aan madaxweyne Cabdiqaadir Axmed oo Cali Fardiye dadku waxay heegan u yihiin inay helaan maamulkoodii madaxdoodii samaraantaas ay noqdaan ashur bixiyaal rasmiya wa markii koowaad ee magaalada Buhoodle tan iyo intii dawladda dhexe ee Soomaaliya burburtay ay heegan u tahay inay noqoto ashur bixiyaal ashurta siinaya maamulka ayagu lahaayeen taasna waxay ku timi halgan dheer oo juhdi badan la galiyay kumanaan qof oo aynu jecelayna ay naftoodu waayeen haatan u godgaleen intii ku dhimatay halgankii SC Khaatimo raxiimahullah baan leenahay Buhoodle oo haatan yana horumarka marka laga yimaado markii dadku waxay ku jiraan استفاع دفاع يعني شرفته هذا مالك هذا عرضك هذا يلك هذا سيدا دراد وقاميها ما ملك السي خاتمة وسولوين سي هذا لو قدر إنه يسبوع يدي قدم بيجي تدكنا أي مالك استا سؤاله هو بعدنا قف خلاص عاد كي ما دلوا الدنيا كاي ما دحمني قرمي معايا حرشينا يا إن أنت سنة كانوا صن دمان هرانت هذا وما دحمني عبد قادر أحمد أبو علي فردية يمسولين تكلم ما ملك خاتمة أي مدان طبعا مقالة هروب حاولت لي إذا ما بليس قلت ديجان يوم ما ملك قبل انتبه لكن سيدي الله سبحانه وتعالى من تسكولا ويكتشن حتى نروح لك شان قابل ما ممكن يسي خاتمه وحنا شان يوحي يعني منها سياسي قا يوحي مسير قا وحيوت على هوبيان كسرى ما ممكن يسي خاتمه مرة بعد يمرس الدحاض وحنا ما حدنا قيا بره وطبعا هذا كبرتين مكبوه هذا الشغل بره فيلمس ودك السؤال مدى تعالى يو حقل طلع ودية بيس ان لوف